راجے کہ بہ بیت گنگ، نہ مانیت و نہ مانیت، مانیت پاداروکی بزاں زندگ و مردار۔ 21 پروری ماتی زبانانی میان استمانی روچ ءِ درگت ءَ سرجمیں دنیا ءَ ہرچ راج وتی ماتی زبان ءِ روچ ءَ برجم دارگ ءَ انت۔ ہمے وڑا سرجمیں بلوچستان ءَ ہوار دنیا ءِ بازیں شہراں بلوچاں ہم وتی شہدی زبان ءِ روچ داشتگ۔ ہمے وڑا بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ چیردستی ءَ بلوچی زبان ءِ ارزشت ءِ بابت ءَ ڈیرہ غازی خان، حیدرآباد، کراچی، شال، اوتھل ءُ تربت ءَ ہم مراگش برجم دارگ بوتگ۔ تربت ءِ مراگش عطا شاد ڈگری کالج ءَ ات۔ اے مراگش سے بھر ءِ تہا ات۔ اولی بھر پینل ڈسکشن ات۔ اے بھر ءِ تہا ادیب ءُ دانشور غنی پرواز، ڈاکٹر گپور شاد، بالاچ بالی، الطاف بلوچ ءُ بلوچی ءِ لیکچرار نرگس بلوچ اتنت۔ دومی بھر گشتانک ات۔ واجہ غنی پرواز ءُ مبارک قاضی ءَ گشتانک دات، وھدے کہ سیمی بھر ویڈیو تران ات۔ مراگش ءَ پد بساک ءِ راہشون دلاور بلوچ ءُ بانک منیرہ بلوچ ءَ گدروشی ءِ پوائنٹ ءَ گوں وتی ہیال ءُ لیکہ درشان کت ءُ گوشت۔ زبان ہما چیز انت کہ یک راجے ءِ، یک قومے ءِ پہچان بیتیں، چہ زبان ءَ بیتیں۔ وھدے کہ آئی زبان دیمروی کنتیں، آ راج ہم دیمروی کنتیں، آ راج ہم دیما روتیں۔ اگاں یک زبانے آئی سرا کار مہ بیتیں، آ کار کنگ مہ بیتیں، گڑا آ زبان چون بیتیں، گار ءُ بیگواہ بیتیں۔ ہمے حساب ءَ اگاں ما پیسر ءِ رپورٹ ہم بچاراں، اگاں پیسر ءِ گوستانک ءَ بچاراں، بازیں زبانے، بازیں کہ استیں آہانی سرا کار نہ بوتگ، گڑا گار ءُ بیگواہ بوتگاں۔ ما گوشاں کہ مئے زبان کہ گار ءُ بیگواہ مہ بنت۔ ہمے حساب ءَ مئے بلوچی ءُ براہوئی مئے مستریں زبان گوشگ بنت۔ اگاں ما گوستگیں یونیسکو ءِ رپورٹ ءَ بچاراں، گڑا آئی ءِ مطابق ءَ براہوئی زبان کہ استیں آ بوت کنت کہ مرگ ءِ آماچ بہ بیت، اگاں آئی سرا کار مہ بیت۔ ما کہ راجی زبان کہ استیں، آئی ءِ سرا، آئی ءِ پہریزگ، آئی ءِ بچارینگ، تاکہ مردمان سرپد بہ بنت کہ ماتی زبان ءِ ارزشت چی انت ءُ یک راجے واسطہ اے زبان چی قدر اہم انت۔ زبان زندگیں راجانی مستریں چیدگ ءُ پجار انت۔ اگاں یک راجے ءَ زبان مہ بیت، گڑا آ راج نہ مانیت۔ درائیں زانتکار اے گپ ءِ سرا تپاک کن انت کہ یک راجے ءِ پجار آئی ءِ زبان انت۔ گوشنت کہ اگاں یک راجے ءَ را گار ءُ بیگواہ کنگ لوٹ ئے، گڑا آئی ءِ زبان ءَ گار ءُ بیگواہ بکن۔ پمیشکا وتی زبان ءِ پجار ءِ رکینگ ءِ واستا مارا بلوچی وانگی، نبشتہ کنگی ءُ گپ کنگی انت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔